بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید ہے کہ تساں سارے ٹھیک ہوسو۔ میں میزبان تساں لقمان علی، تساں تکی رہے ہو پوٹھا شیر ٹی وی۔ ہاں جی ویورز، اج دی ساڑی ویڈیو سی، او ویڈیو شیخ فیصل مسجد اسلام آباد نی سی۔ تے شیخ فیصل مسجد اسلام آباد نیاں پہلے تساں کی اک دو گلاں بائی اوڑاں کہ مسجد کسے بنتی سی۔ شاہ فیصل کنگ ہونے سے، جنہاں نا تعلق سعودیہ عرب نال سی، او اسلام آباد نی تکمیل ہونے درمیان اسلام آباد نا دورہ لگا۔ تے اتھے دورے چ انہاں نی میٹنگ ہوئی ہے تے انہاں آخیا کہ بھئی اتھے پہاڑاں دے درمیان اک خوبصورت مسجد ہونی چاہیے۔ او مڑ واپس گئے اٹھے، انہاں نا قتل ہوئی گیا۔ تے اس تو بعد مڑ تے خالد حسین آئے، انہاں نا تعلق وی سعودیہ عرب نال سی۔ انہاں اتھے مسجد تعمیر کرائی ہے۔ اس تو بعد اتھے انہاں اس مسجد نا ناں شاہ فیصل مسجد رکھایا ہویا ہے، جیہڑا کہ ماشاءاللہ جی انتہائی خوبصورت مسجد ہے۔ اس مسجد دی کافی کافی دور تو لوگ اچھنے۔ اے پہاڑاں دے درمیان مسجد ہے۔ تے اس تو اپر ہی تکیا جائے تے پہاڑی دامن کوہ ہے، او وی کافی خوبصورت جگہ ہے۔ تے امید ہے کہ تساں کی شاہ فیصل مسجد نی ویڈیو پسند ایسی۔ تے ہن تکو تساں آرام نال ویڈیو، انشاءاللہ ملنے اک نویں ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔